مان آهيان ياسر منگي، اچو ته تاريخي ماڳ موهين جو دڙو گهمون. سنڌو تهذيب جي مرڪزي شهر موهين جو دڙو جي آثارن جي دريافت 1911 عيسويء ۾ ٿي ۽ ان جي کوٽائي 1922 عيسويء ۾ شروع ٿي. ثقافتي اهميت جي لحاظ کان هيء تهذيب عراق ۽ مصر جي تهذيبن سان ڀيٽي سگهجي ٿي. پکيڙ ۾ هيء دنيا جي سڀ کان وڏي تهذيب آهي. جنهن جا هزار کن ماڳ اتر افغانستان کان ڀارتي گجرات تائين ملي چڪا آهن. هن تهذيب جا خالق تمام سڌريل هئا ۽ شهري رٿابنديء مان سندن سماجي، ثقافتي، اقتصادي ۽ مذهبي حالتن جو ڀلي ڀت اندازو ڪري سگهجي ٿو. جيتوڻيڪ زراعت سندن مکيه ڌنڌو هيو، پر ڏيساور ۾ سندن واپاري لاڳاپا ايراني نار ۽ عراق تائين هئا. هنن جون اڏاوتون ساديون ۽ افاديت واريون هيون. گهٽيون سڌيون ۽ ناليون مٿان ڍڪيل آهن. هن تهذيب جي کوٽائيء مان لڌل شين جهڙيون شيون اڄ به هتي ٺهن ۽ ڪم اچن ٿيون. هنرمندي ۽ ڪاريگريء جي مٿانهين معيار کان سواء کين ڏاڍي سڌريل لکت به هئي. هي ماڳ بين الاقوامي ثقافتي ورثي جي فهرست ۾ شامل آهي.